এখন আমরা মন্ত্রণ আকবর কারাতুল্লাহ এবং তালিবেরাম হাফেজ মুজিবুল্লাহ জামাতে পঞ্চম السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الذي له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك ولم يكن له شريك